اظہار خیال کر سکیں۔ ہمیں میڈیا کی کوئی ضرورت نہیں۔ This is the era of internet. This is the era of technology. ہم انٹرنیٹ کے ذریعے آواز بن کر منظم ہو سکتے ہیں، سمانہ ہو سکتے ہیں۔ لوگوں کو حوصلہ دینے کی ضرورت ہے۔ انہیں انٹرنیٹ کا استعمال ہمیں سکھانا ہوگا، ان کو ٹیکنالوجی ہمیں پڑھانی ہوگی اور ان کی تربیت ہمیں ہی کرنی ہوگی۔ ہمیں ایک ایسی انڈیپینڈنٹ کمیونٹی اسپیس بنانی ہے جہاں لوگ آ سکیں، بات کر سکیں اور اپنی فریڈم کو ایکسرسائز کر سکیں۔ اس لیے میں نے سوچا ہے کہ میں اپنے اپارٹمنٹ کے ایک حصے کو چائے کیفے میں بدل دوں۔ کیا آپ چائے کے لیے کیفے بنائیں گے؟ اس طرح کی جگہ تو پہلے سے موجود ہیں۔ ہم صرف ایک چائے کا کیفے نہیں بنانے جا رہے، ہم ایک ایسی کمیونٹی اسپیس بنائیں گے جہاں لوگ آ کر پالیٹکس کو ڈسکس کریں، میوزک کو ڈسکس کریں، کلچر کو ڈسکس کریں اور ہیومن رائٹس کو ڈسکس کریں۔ ہاں، ہم ایک ایسی ہی کیفے بنائیں گے۔ صبیحہ، دیکھیے، بہت خطرناک ہو سکتا ہے۔ میں جانتی ہوں، میں جانتی ہوں کہ یہ خطرناک ہے، لیکن اس خاموشی میں ہم گھٹن کا شکار ہیں۔ ہم میں سے کسی نہ کسی کو اس خاموشی کو توڑنا ہوگا، اس گھٹن کو ختم کرنی ہوگی۔ اس طرح صبیحہ محمود نے آزادی اظہار، ثقافتی تبادلے اور انسانی حقوق کو فروغ دینے کے ساتھ ساتھ خواتین اور اقلیتوں کو بااختیار بنانے کے لیے اپنی جدوجہد کے لیے نمایاں نظر آتی گئی۔ اس طرح صبیحہ محمود نے T2A کو فنکاروں، دانشوروں اور کارکنوں کے لیے قائم کیا تاکہ وہ شاعری کی محفلیں، موسیقی کے پروگرامز، سیاسی مباحثے اور انسانی حقوق جیسے پروگرامز منعقد کر سکیں۔ T2A بننے کے بعد لوگ یہاں آ کر گفتگو کرتے تھے اور یہاں سیمینار بھی منعقد ہوتے تھے۔ السلام علیکم ظفر اللہ، میں T2F cafe میں آپ کا انتظار کر رہا ہوں، آپ آ جائیں۔ یار قمر، اس ملک میں ہیومن رائٹ وائلیشن عروج پر ہے، آخر کوئی بولتا کیوں نہیں ہے؟ نہیں فیصل، لوگ بولتے تو ضرور ہیں، لیکن خاموش کیے جاتے ہیں۔ اس ملک میں کوئی قانون ہی نہیں۔ یہ بات تو صحیح ہے، مگر ایک بار پھر جبر کے سائے آواز اٹھنے شروع ہو گئے ہیں۔ ان آوازوں کو مزید توانا اور منظم کرنے کے لیے T2F جیسے اداروں کی ضرورت ہے۔ ہاں قمر، یہ بات درست ہے، مگر آج کل سول سوسائٹی اتنی منظم نظر نہیں آتی۔ یار فیصل، لیکن جہاں تک مجھے علم ہے کہ سول سوسائٹی نے ہمیشہ جبر اور ناانصافی کے خلاف اہم کردار ادا کیا ہے اور اس ملک میں سول سوسائٹی کو مفلوج کی گئی ہے۔ یہاں سول سوسائٹی کو خریدی گئی ہے۔ اب اس سول سوسائٹی کو ری اسٹرکچر اور ری آرگنائز کرنے کی ضرورت ہے۔ ہاں، یہ بات تو صحیح ہے۔ مہلب، ہم یہ کس معاشرے میں رہ رہے ہیں جہاں عورتوں کو ہر طرف سے ہراساں کیا جا رہا ہے اور دن بدن ان میں اضافہ ہوتا جا رہا ہے؟ جی ہاں گل صبا، آپ کی بات درست ہے۔ جس معاشرے میں ہم رہ رہے ہیں، وہاں ہمارے رہنما عورتوں کے حقوق کو نہ صرف پامال کر رہے ہیں، بلکہ انہیں مزید مشکلات میں ڈال رہے ہیں۔ ہاں، یہ بہت خطرناک ہے۔ یار علی حیدر، یہ ملک کس طرف چلا جا رہا ہے؟ کس طرف؟ جس طرف کے جنرل لے کے جا رہے ہیں، ملک ان کے پیچھے۔ ہاں، یہ بات تو سچ ہے۔ یہاں جنرلوں کی غلامی کو لوگ جمہوریت سمجھتے ہیں۔ پاکستان میں جمہوریت؟ آج ہم نے اس سیمینار کو اس لیے منعقد کیا ہے کہ کل جو ایک افسوسناک واقعہ پیش آیا ہے کہ زینت کا ریپ ہوا ہے، اور ہم چاہتے ہیں کہ اس سفاک عمل کے خلاف متحد ہو جائیں، اور جس طرح تمام معزز اسپیکرز نے یہاں اظہار خیال کیا ہے اور اس طرح کے واقعات کے خلاف جدوجہد کرنے کا عزم کیا ہے۔ اور آخر میں میں سبین محمود کو کنکلوڈنگ ریمارکس کے لیے بلانا چاہتی ہوں کہ وہ اسٹیج پر آ جائیں۔ آپ لوگوں کو پتا ہے، اس ملک میں جینڈر بائس حد سے بھی زیادہ ہے۔ خواتین کو جانور سے بھی بدتر سمجھا جاتا ہے۔ زینت کا ریپ ہوا، کوئی بولا؟ نہیں، نہیں بولا۔ میڈیا میں سنسنی پھیلا؟ نہیں، نہیں پھیلا۔ پارلیمنٹ میں سیشن کا بائیکاٹ ہوا؟ جی نہیں، نہیں ہوا۔ ریپ کرنے والے مجرم، خاموش رہنے والے شریف۔ ریپ کرنے والے مجرم، خاموش رہنے والے شریف۔ ریپ کرنے والے مجرم، خاموش رہنے والے شریف۔ مسجد کے اسپیکر سے اس غیر اسلامی، غیر انسانی جرم، اس غیر انسانی، غیر اسلامی جرم اور حرکت کے خلاف آواز بلند ہوا؟ نہیں۔ میڈیا سے لے کر مسجد تک ہر چیز ان کے کنٹرول میں ہے۔ ہمیں ایک آواز بننا ہوگا، اپنی لڑائی ہمیں خود لڑنی ہوگی۔ جب 16 فروری 2015 کو لاہور یونیورسٹی آف مینجمنٹ سائنسز یعنی لمز نے ایک سیمینار کو کینسل کر دیا، جہاں ماما عبدالقدیر بلوچ کو خطاب کرنا تھا۔ یہ سن کر سبین محمود نے اس نظام کو للکار کر ماما عبدالقدیر بلوچ کو فون کیا۔ ان حالات میں بلوچستان کے کسی موضوع پر سیمینار منعقد کرنا موت کو دعوت دینے کے مترادف تھا، لیکن اس باہمت خاتون کو کون سمجھائے؟ السلام علیکم ماما قدیر، کیسے ہیں آپ؟ وعلیکم السلام سبین، میں خیریت سے ہوں اور آپ کیسی ہیں؟ میں بالکل ٹھیک ہوں۔ ماما قدیر، مجھے یہ سن کر بہت افسوس ہوا کہ آپ لوگوں کو سیمینار کرنے نہیں دیا گیا اور اس سیمینار کو کینسل کر دیا۔ ہاں، یہ بات درست ہے، ہم کیا کر سکتے ہیں؟ وہ ہمارے لوگوں کو اٹھاتے ہیں، مارتے ہیں اور پھر ہمیں رونے بھی نہیں دیتے ہیں۔ یہ کسی کے باپ کا ملک تھوڑی ہے۔ آپ لوگ آئیے، آپ لوگ T2F آئیے، ہم وہاں مل کر ایک سیمینار کریں گے جس کا ٹائٹل ہوگا ان سائلنسنگ بلوچستان، اور آپ وہاں تشریف لے آئیے، انشاءاللہ سیمینار منعقد کریں گے۔ جی، بہت بہت شکریہ آپ کا۔ ارے نہیں نہیں، یہ ہماری ذمہ داری ہے۔ سبین، یہ تم کیا کرنے جا رہی ہو؟ سبین، دیکھیے، یہ بہت خطرناک ہے۔ آپ کو اندازہ نہیں کہ اس خطے میں بلوچستان پر بات کرنا سب سے خطرناک بات ہے۔ Please cancel this. انابیہ، میں جانتی ہوں کہ یہ خطرناک ہے، جان جا سکتی ہے، لیکن عزت اور آبرو تو محفوظ رہیں گے نا؟ صرف جان جائے گی۔ ہماری یہ آواز ہمیشہ کے لیے ان کے کانوں میں گونجتی رہے گی۔ صرف جان جائے گی۔ اور ہاں، ہمیں خوفزدہ بالکل بھی نہیں ہونا۔ خوف بس ایک لکیر ہے، اور یہ فیصلہ آپ کو کرنا ہے کہ آپ اس لکیر کے کس طرف کھڑے ہیں۔ ہیلو سبین، ہم نے سنا ہے آپ بلوچستان کے اوپر ایک سیمینار منعقد کر رہے ہیں جو ملکی اور قومی سلامتی کے خلاف ایک سازش ہے، ایک سازش ہے، اور ہم آپ کو بتا رہے ہیں اس سیمینار کو کینسل کر دیں۔ یہ نہیں ہو سکتا، یہ ناممکن ہے۔ سبین، یہ کھیل مت کھیلو، اس سیمینار کو کینسل کر دو۔ آپ نے نہیں سنا کیا؟ میں نے کہا یہ ناممکن ہے، یہ ناممکن ہے۔ آپ اس فون کال کے ذریعے مجھے خاموش کرو گے، مجھے خوف زدہ کرو گے؟ یہ ناممکن ہے۔ خوف بس ایک لکیر ہے اور میں اس لکیر کو پار کر چکی ہوں۔ ہاں، میں اس لکیر کو پار کر چکی ہوں۔ بات سمجھ میں آئی؟ اس طرح سبین محمود نے انہیں للکار کر سیمینار منعقد کیا۔ اس بیچ کراچی کے ڈیفنس فیز 2 میں دشمن بندوق تان کر کھڑے تھے۔ T2F کی جانب سے یہ سیمینار ان سائلنسنگ بلوچستان کے موضوع پر منعقد کیا ہے، تاکہ ہم بلوچستان میں ہونے والے انسانی حقوق کی پامالیوں کو دنیا کے سامنے لے آئیں۔ اب میں آپ کے سامنے وائس فار بلوچ مسنگ پرسن سے ماما عبدالقدیر بلوچ کو دعوت دوں گی کہ وہ آ کر اظہار ہمیں کہیں سے انصاف کی امید نہیں ہے۔ اور ایک بات یاد۔ شکریہ دوستو، ہیومن رائٹس کی اگر پامالی کہیں بھی ہو، وہ پامالی ہی ہے۔ ہمیں اس سوچ کو ختم کرنا ہے کہ اگر ہم سندھ میں رہتے ہیں تو بلوچستان میں ہونے والے جبر کے خلاف خاموش رہیں گے یا کے پی کے میں ہونے والے ظلم کے خلاف خاموش رہیں گے۔ اور ایک اہم بات، ہم کبھی بھی خاموش نہیں رہیں گے۔ اور حکمران یہ سن لیں، ہم نہ کبھی جھکے، نہ کبھی جھکیں گے۔ ہم نہ بکے، نہ کبھی بکیں گے۔ اگر آپ کی جنرل اس ملک کی قانون کو نہیں مانتے ہیں تو پھر ہم بھی نہیں مانیں گے۔ اب میں T2F کے ڈائریکٹر سبین محمود سے درخواست کرتی ہوں کہ وہ آ کر اظہار خیال کریں۔ آج اس سیمینار کو منعقد کرنا ہماری ذمہ داری بھی ہے اور وقت کی ضرورت بھی۔ حکمران یہ جان لیں، اس صدی میں لوگوں کی آواز دبانا ناممکن ہے۔ خاص کر کے ان بہادر بلوچوں کو اب کیسے خاموش کرو گی؟ ہم یہی چاہتے ہیں، اس ملک میں قانون کی بالادستی کو قائم کریں اور جبر کا خاتمہ کریں، نہ کہ لوگوں کو خاموش کرنے میں لگے رہیں۔ جبر کا راج نامنظور، نامنظور۔ جبر کا راج نامنظور، نامنظور۔ یہ وہ دور نہیں جس میں آپ آڈیٹوریمز کو، یونیورسٹیز کو بند کر کے آواز بند کر دو گے۔ یہ آپ کی بھول ہے۔ ایک ریاست دو دستور نامنظور، نامنظور۔ ایک ریاست دو دستور نامنظور، نامنظور۔ حق ہمارا آزادی۔ اے حق ہمارا آزادی۔ اے حق ہمارا آزادی۔ یہ لفظ پیارا آزادی۔ یہ لفظ پیارا آزادی۔ سبین، سبین، کیا ہوا؟ کیا ہوا؟ آپ کو کچھ نہیں ہو سکتا، آپ کو کچھ نہیں ہو سکتا۔ آنکھیں بند مت کرو، آنکھیں بند مت کرو، میری طرف دیکھو، میری طرف دیکھو، مجھے آپ سن سکتی ہیں؟ سبین، ہم تمہیں ابھی اسپتال لے جائیں گے۔ سبین، سبین۔ دیپ جس کا محلات میں ہی جلے، چند لوگوں کی خوشیوں کو لے کر چلے، وہ جو خوشیوں کو لے کر چلے، وہ جو سائے میں ہر مصلحت کے پلے، وہ جو سائے میں ہر مصلحت کے پلے، ایسے دستور کو، صبح بے نور کو میں نہیں مانتی، میں نہیں جانتی۔ ایسے دستور کو، صبح بے نور کو میں نہیں مانتا، میں نہیں جانتا۔ میں بھی خائف نہیں تختۂ دار سے، میں بھی منصور ہوں کہہ دو اغیار سے۔ کیوں ڈراتے ہو زنداں کی دیوار سے، کیوں ڈراتے ہو زنداں کی دیوار سے؟ ظلم کی بات کو، جہل کی رات کو میں نہیں مانتی، میں نہیں جانتی۔ ایسے دستور کو، صبح بے نور کو میں نہیں مانتا، میں نہیں جانتا۔ تم نے لوٹا ہے صدیوں ہمارا سکون، اب نہ ہم پر چلے گا تمہارا قسم۔ چارہ گر درد مندوں کے بنتے ہو کیوں؟ چارہ گر درد مندوں کے بنتے ہو کیوں؟ تم نہیں چارہ گر کوئی مانے مگر، میں نہیں مانتی، میں نہیں جانتی۔ ایسے دستور کو، صبح بے نور کو میں نہیں مانتا، میں نہیں جانتا۔ ایسے دستور کو، صبح بے نور کو میں نہیں مانتا، میں نہیں جانتا۔ سبین محمود کو الوداع کہنے سے پہلے آپ لوگوں سے ایک سوال ہے کہ آپ لوگ لکیر کے کس طرف کھڑے ہیں؟ الوداع سبین محمود، الوداع سبین محمود، الوداع سبین۔ کہ زندگی است، درد ہست کہ زندگی است، واب ہست انت کہ درد آگاہ انت۔ چوشکہ مئے مراگش انگا جنزگا انت۔ نوں من مہروان آرٹس اکیڈمی ءِ مستر واجہ جان محمد ءَ تلو سر توار جنگ لوٹاں کہ بیت انت۔ ستر دیراں چہ وتی ماتیں گلزمین ءَ، ستر دیراں چہ وتی ماتیں گلزمین ءَ، منی دل پہ وتی آ مکران ءَ انت۔ زہیریگ انت پہ من سیستان ءُ بولان، زہیریگ انت پہ من سیستان ءُ بولان، کلات ءِ بو گوشئے چو زاپران ءَ انت۔ نوں من بساک ملیر ہنکین ءِ کمک کارمستر سنگت شاہ ءَ توار کنگ لوٹاں۔ آ یک پیپرے، اے پیپر ءِ سرحال ایں بانل دشتیاری۔ سنگت شاہ ءَ دزبندی کہ بیت ءُ پیپر ءَ بوانیت۔ دروت، دروہ بات ئے گلیں راج۔ مروچیگیں منی اے پٹ پولیں تاک بانل دشتیاری ءِ سرا انت۔ بانل دشتیاری بلوچ ہما شیرزالیں کرداراں چہ یک کردارے ات، کردارے زانگ بیت۔ ہمے صبا کہ مرچی استاد ءِ نام ءَ زانگ بیت، استاد صبا ءِ استاد ہم بانل دشتیاری بوتگ۔ بانل دشتیاری ءِ نام سیدہ ناز بی بی ات ءُ پت ءِ نام سید ملنگ شاہ ات۔ بانل دشتیاری سال 1925 ءَ ماں لیاری کراچی ءَ ودی بوتگ۔ بانل ءِ پت ءُ پیرکانی تعلق چہ مغربی بلوچستان دشتیاری ءَ۔ ہمے سبب ءَ بانل ءَ وتی پنام دشتیاری کتگ۔ آئی ءَ وتی بنگیجی تعلیم چہ وتی مات بی بی شہناز ءِ گورا ونتگ، پرچا کہ آئی ءِ مات ءَ مکتب ءَ وانینتگ ات، بزاں کہ آ وت یک استادے بوتگ۔ بانل دشتیاری ماں اسکول ءَ رواج تعلیم در نہ برتگ۔ بگندے ماں لوگ ءَ قرآن شریف ءُ ایدگہ مذہبی کتابانی سرجم کنگ ءَ پد آئی ءَ شیخ سعدی شیرازی ءِ کتاب گلستان ءُ بوستان ونت انت ءُ شاہ عبداللطیف بھٹائی ءِ کتاب شاج ءُ رسالو ہم سرجم کت۔ رندترا مرزا غالب ءِ دیوان، علامہ اقبال ءِ کلام اقبال ءُ دگہ بازیں کتاب آئی ءَ در برت انت۔ ہا دورا کہ اے کتابانی وانگ ءُ زانگ وانندگی واسطہ ہژدری زانگ بوتگ ات۔ اردو زبان ءِ کتابانی وانگ ءَ پد بانل دشتیاری ءَ بلوچی زبان ءُ کتابانی نیمگ ءَ دلگوش گور کت۔ اے ردا آئی ءَ چشیں استادے ہم نہ بوتگ ات۔ البتہ واجہ سید ہاشمی ءُ دگہ چیزے زانتکارانی کمک ءُ سکین آئی ءَ گون بوتگ۔ بانل دشتیاری یک شوقیں شاعرے ہم بوتگ۔ آئی ءَ بلو کپوت ءِ سیاہگ ءَ راجی نبشتانکانی سلسلہ بنگیج کت کہ وانوکاں سک باز دوست بوت۔ ایشی ءَ پد بانل دشتیاری ءِ شعر ءُ گال ہم مہتاکاں شنگ بوت انت ءُ بازیں ریکارڈ ہم کنگ بوت انت ءُ بازیں نامداریں گشندہ ہم گوشت انت۔ منی حالے مکاں جستا منی دوست، منی حالے مکاں جستا منی دوست، بازیں گماں پرشتگ منی دل۔ بانل دشتیاری ءِ جند ءِ زندمان ءُ شاعری، ندکاری ءُ ایدگہ لبزانکی ربیدگی کار سک باز انت۔ بانل یک جاہے نبشتہ کنت کہ من چہ واجہ میر گل خان نصیر ءَ سک باز اثرمند بوتگاں۔ من بلوچی اولی کتاب کہ ونتگ، آ واجہ گل خان نصیر ءِ کتاب ات۔ چپ گروک ات۔ چر ایشی ءِ وانگ ءَ پد منی حب ءُ واہگ پہ بلوچی زبان ءَ، من چہ واجہ گل خان نصیر ءِ شاعری ءَ اثرمند بوتاں۔ بانل دشتیاری ءِ شعر بگندے سک باز انت، بلے آنی شعر باز جوان انت ءُ گیشتر آ زمانگ ءَ ماں زمانہ بلوچی اولز ءَ چاپ ءُ شنگ بوتگ انت۔ بانل دشتیاری گوشیت، منا وتی اے شعر سک باز دوست بیت۔ چارگا ہوں من قدرت ءِ رنگا، چارگا ہوں من قدرت ءِ رنگا، جاگہے موتک ءُ جاگہے چنگا۔ بانل گوشیت، منی وشباتی ایں کہ من واجہ سید ہاشمی، عطا شاد، میر گل خان نصیر، مراد ساحر، ملک طوطی، اکبر بارکزئی، ظفر علی ظفر، جے آر ملا، بشیر بیدار، مبارک قاضی ءُ اشرف سربازی ءِ زمانگ ءَ بوتگاں ءُ اے تیوگیں بلوچ شاعر ءُ ادیب دیستگاں۔ منی زند ءُ منی واہگ پہ بلوچ ءُ بلوچی ءُ بلوچستان ءَ ایں۔ مستریں گپ ءُ وشی ایش ایں کہ واجہ صبا دشتیاری ءِ حب ءُ واہگ پہ بلوچی زبان ءَ، زبان ءُ لبزانک ءَ چہ بانل دشتیاری نزدیکی ءَ بوتگاں۔ صبا دشتیاری ءَ وتی گیشتریں وہد بانل ءَ گوں سید ہاشمی ءَ گوازینتگ۔ صبا گوشیت، منی راہشون ءُ راہبر بانل ءُ سید ہاشمی انت۔ کدی بیت بانل ءِ ارمان پورو، کدی بیت بانل ءِ ارمان پورو، کہ قبرے گوں تئی قبر ءَ گور بہ بیت۔ منتوار۔ سمی کتاباں راز است، سمی کتاباں راز است، سمی کتاباں دست بجن، سمی بروم وانگا، سمی جہان زانگا۔ نوں دیمتر ہمے سیگمنٹ ءَ آ گان پریزنٹیشن ءَ۔ نوں آئی واسطہ من بساک ملیر ہنکین ءِ مبارک قاضی بنزہ ءِ ڈپٹی جنرل سیکرٹری سنگت صابرہ بلوچ ءَ دزبندی کناں کہ بیت ءُ وتی پریزنٹیشن ءَ بداں۔ سنگت صابرہ بلوچ۔ سلام کل راج۔ انچوش کہ شما سرپد ئے، مروچی ما کہ ادا نشتگیں، ایشی ءِ مستریں مول ءُ مراد بلوچ ءُ بلوچ ءِ جیڑہانی سرا گپ ءُ تران کنگ انت۔ چوش کہ بلوچ ءِ نازرکیں جیڑہاں چہ یکے بلوچ ءِ زبان ءِ رکینگ انت، گڑا ما بایدیں وتی بلوچی زبان ءِ ارزشت ءِ بابت ءَ سرپد بہ بئیں۔ اے یک راستی یے کہ بلوچی زبان وانگجاہانی تہا وانینگ نہ بیت، گڑا اے مئے واستا مزنیں جیڑہ یے، پرچہ کہ ما بلوچ چہ وتی مادری زبان ءَ چہ دیر بئیں۔ وہدے یک راجے ءِ بہرے چہ وتی مادری زبان ءَ چہ دیر بیت، گڑا آ سک زوت چہ وتی راج ءَ سدیت ءُ دومی راجانی دوداں زوریت ءُ وتی قومیت ءَ ہوں مٹ کنت۔ اے جیڑہ پہ یک راجے ءِ واستا سکیں نازرکیں جیڑہ انت۔ پمیشکا بساک ءَ ہم اے چیز مارتگ ءُ بلوچ نودربرانی واستا گام ءِ وڑیں کتابکے جوڑ کتگ۔ چوناہا گام تہنا بس گونڈلانی واستا انت ءُ اشی تہا گونڈوانی نوشتگیں نبشتانک ہوں مان انت۔ ایشی ءِ توکا گونڈوانی واستا چمشانک، آزمانک، شاعری، گیدی کسہ، لیب ءُ لچہ ہم ہوار انت۔ ءُ ایشی تہا مئے بلوچی دوداں چہ بتل ہم ہوار انت۔ اگاں ما مثال بزوریں، گڑا مثال چو ایش انت کہ بلک کہ باز باں، زاگ ءِ سر لوہ بیت۔ اے درستیں نبشتانک گونڈواں وت نبشتہ کتگ انت ءُ گام ءِ شوکتریں شے ایش انت کہ ایشی ءِ توکا بلوچی ءُ براہوئی دوئیں زبانانی نبشتانک مان انت۔ زبان ءِ رکینگ ءِ واستہ مئے سرا المی انت کہ ما زہگاں وتی زبان ءَ سر بکنیں ءُ آیاں سرپد بکنیں، پرچا کہ انچو کہ شما درست سرپد ئے کہ انگریزی زبان انٹرنیشنل زبانے ءُ انگریزاں وتی زبان ءِ دیما برگ ءِ واستہ وانگجاہانی تہا وتی زبان سک کتگ ءُ ہمے وجہ ءَ چہ انگریزی زبان ءِ ارزشت سک باز انت۔ اگاں مارا وتی زبان، زمین ءُ دود ءُ ربیدگاں گوں مہر است انت، گڑا مئے فرض ءُ ذمہ واری انت کہ ما اشی رکینگ ءِ جہد بکنیں۔ منی دستبندی گوں شما ایش انت کہ وتی گونڈواں بلوچی زبان ءَ گوں ہمگرنچ بکنیں۔ اے مئے راجی ذمہ واری انت کہ ما درست گام ءَ بزوریں ءُ وتی گونڈواں بوانینیں ءُ وتی زبان ءَ برکینیں۔ منتوار۔ لہتیں سال ساری بلوچاں مردے دگانی سرا، چار راہ ءِ سرا، پریس کلبانی دیما زہرشانی کنگا دیستگ۔ بلے مرچی آ ادا نہ انت، بلے زوراکی ءِ ہلاپ ءَ ہمے زہرشانی شما آئی گشتانک ءُ گلگدارانی تہا گندیت۔ اے مرد ءِ نام صبا دشتیاری انت۔ او اے صبا دشتیاری انت، آئی ءِ ہبر تچک اتاں۔ آ گرانیں گالبند ءِ بدل ءَ ارزانیں زبانے ہبر کنت۔ آ انچیں زبانے کہ آئی ءَ لس مہلوک سرپد بیت، ورنا، کوچگ ءَ نشتگیں مہلوک سرپد بیت انت۔ آئی ءِ ہبراں آ لس بلوچ ءِ زبان ءَ ہبر کنت۔ او اے صبا دشتیاری ات۔ صبا دشتیاری یک پٹ ءُ پولکارے ات، شاعرے ات، ادیبے ات، بلے صبا ءِ مستریں واب وتی راج ءِ جوڑشت ات کہ بلوچ ءَ را یک ہاکے بہ بی کہ آئی سرا ایمنی ءَ گشت بکا۔ بلوچ ءَ را یک آزمانے بہ بی کہ آئی چیرا بتری ءُ ایمنی ءَ ساہ کشت بکا۔ نوں مئے دیمتر ءِ بار واجہ صبا ءِ سرا یک ڈاکومنٹری ءِ، سنگت معز ءَ دستبندی کہ ڈاکومنٹری بندات بکا۔ صحافی نے، آپ غنڈہ گردی مت کیجیے گا۔ مجھے نہیں، مجھے بولنے، میں بولوں گا، میں نہیں بیٹھوں گا، میں بولوں گا۔ مجھے یہ آزادی ہے، میں بولوں گا، میں بالکل میں بولوں گا، میں بولوں گا، میں بولوں گا، ضرور بولوں گا، میں بولوں گا۔ تم اپنے طاقت کے گھمنڈ پر جو بھی کرتے پھرو، جو جبر کرو، جو ظلم کرو، اس ظلم کا حساب تمہیں ایک دن دینا پڑے گا۔ تو پہ سرانی گڈگا زندے حیالاں کشے، پہ زندگا داشت کنے، پلا چہ بوتارانیا۔ میزریں ڈن ءُ دمگ، کوہ ءُ کپر میراث انت، بلے کدی میراث انت؟ نر مزارانی پدا، شل ءُ وکابانی پدا۔ جنگ نہ کنے، چتو تئی میراث انت؟ تو اے وھدا بلوچ ءَ دوستی ءُ مہر لوٹیت، اے وھدا بلوچ ءَ اتحاد ءُ ہمسنتی ءُ یکجاہی ءُ ہوری لوٹیت۔ ءُ منی دزبندی گوں کلیں سیاسی حزب ءُ پارٹی ءُ سنگتاں ءُ دانشوراں ہمیش انت کہ اے وھدا اگاں اتحاد نہ بوتاں، گڑا تاریخ آیاں کدی نہ بخشیت۔ چہ تاریخ کسی گوں ریارو نہ کن، تاریخ وتی فیصلہ نہ کہ زی تئی ضرورت بیتا یک جاگہ تو نہ بوتگے، مرچی گریوگ نہ کن۔ بلوچستان ءِ ہمک دمگ صبا ءَ جہکاری۔ صبا ءِ جہد ءِ چیل ءُ گر نہ وش انت، بلے پہ ستکا بکاں تو سفر وتی پیما۔ صبا دشتیاری 2 ستمبر 1953 ءَ لیاری ءِ دمگ ءَ ودی بوتگیں غلام حسین بلوچ پہ بلوچ ءَ درپشناکیں استالے ءِ درور انت۔ کیا زانت کہ لیاری ءِ تہاریں دمکاں انچیں استادے ءِ گام ایر بوتگاں کہ آ استاد باندا بلوچ ءِ آؤکیں پدریچ ءُ ورنا ءُ بلوچ مہلوک ءَ را سائنس، لبزانک، سیاست، مذہب ءُ فلسفہ ءُ ہمک پڑا پہ یک بے بہائیں استادے بیت۔ و چہ غلام حسین ءَ صبا دشتیاری ءِ رنگ ءَ کئیت و مئے جنگ آماچیں چاگرد ءَ نوکیں دروشمے ءَ گوں سنچ و زانت ءَ انچو ہمگرنچ کنت کہ وتی نمیرانی ءَ پد اوں وتی کاراں ہمک بلوچ ورنا ءِ رنگ ءَ دیما بران کنت۔ صبا دشتیاری کہ آ بلوچستان ءِ شہدربرجاہ ءَ استادے ءِ رنگ ءَ وتی کاراں دیما برگ ءَ ات، بلے آ تھنا پہ نودربراں استادے نہ ات، بلکیں پہ بلوچ ءِ ہمک پڑ ءَ سیادی داروکیں مردماں پہ راجی رہشونے ات۔ بدبہتی ہمیش کہ مئے عام مردماں چہ ادیب گیشتر بے سواد انت۔ اے ہوں یک راجی درد ءُ اندوہ انت۔ ہاں، ادیب و باسواد بہ باں، ادیب باشعور بہ باں، نا، حساس بہ باں، زانتکار بہ باں، روشن فکر بہ باں۔ بلے مئے راج ءِ ادیبانی جاور تو، یعنی متاسفانہ ما اے گپ ءَ گوشاں کہ بے سواد انت، و بے سوادیں ادیب چے کٹ کنت؟ مرچی ما بازیں انچیں بے سریں چار کتابی زانتکار گندیں کہ آ ہمے ہبرا کناں کہ صبا جذباتی بوتگ، صبا ءَ اے جاورانی تہا اے کار کنگی نہ بوتگ۔ بلے منی پہ ہمے زانتکاراں یک سوجے کہ یک برے برونت شہید صبا ءِ کاراں بچار انت و رندا اے وڑیں ہبر بکناں کہ صبا جذباتی بوتگ۔ صبا جذباتی نہ بوتگ، بلکہ آئی ءَ وتی راجی گلامی و بلوچ ءِ ہمک روچیں ژانگولیں جون و گسانی ماندارگ و پر کنگ دیستگ انت۔ گڑا آئی ءَ وتارا بے توار کت نہ کتگ، چیا کہ آ دوپوستیں زانتکارے نہ بوتگ و نئیکہ ہیالانی توکا زندگیں ادیبے بوتگ، بلکیں آ عملی رنگ ءَ بلوچ ءِ راجی جہد ءَ ہواریں جہدکارے بوتگ و وتی لیکہ ءِ سرا داں نمیرانی ءَ چو کوہ ءَ برجم بوتگ۔ و اے ہبر ءَ مرچی ادیب و زانتکار بزاننت کہ صبا انچیں مقامے ءَ سر بوتگ کہ اے جاہ ءَ سر بوہگ ءَ پہ مردماں مزنیں پند برگ کپیت، ہزاراں کتاب وانگ کپیت و ہزاراں قربانی دئیگ کپیت، گڑا تو صبا ءِ وڑیں قربانی دئیگ ءَ پہ چک و پد نہ بئے۔ بلے اے اوں تچکیں ہبرے کہ شہید ءِ جاہ مرچی ہورک انت و مئے ہما ادیب کہ صبا ءَ را جذباتی اش گوشتگ و ہمے وڑیں بے سریں ہبرانی گردا چکرتگ انت، مرچی ہم وتی ہیالانی دنیا ءَ زندگ انت و بلوچ ءِ بچانی بیگواہی و ژانگولیں جونانی سرا بے توار انت و وتا زانتکار پہم انت۔ گوشنت کہ ما جذباتی نہ ایں۔ ایشاں اے گپ زانگی انت کہ مارا مئے باندات ہچبر چو صبا ءِ وڑا گیر نیاریت، بلکیں گیر ہم نیاریت، چیا کہ وہدے راجی جنگی جاور گوزگ ءَ بیت، گڑا آئی ءَ صبا ءِ ڈولیں رہشون و ادیب لوٹیت، نہ کہ چہ مرگ ءَ ترسیں بے تواریں زانتکار۔ بلوچوں کو انصاف فراہم کریں گے اور نہ ہم نام نہاد پارلیمانی قوتوں سے کوئی دست بستہ عرض کریں گے، چونکہ ہم جانتے ہیں کہ جو پارلیمنٹ میں بیٹھے ہیں وہ بے دست پا ہیں، ان کو صرف کرپشن کے لیے اور اغوا برائے تاوان کے لیے رکھا گیا ہے۔ ان کے پاس نہ قانون سازی کا اختیار ہے اور نہ ہی وہ کسی کو انصاف دے سکتے ہیں۔ صبا راجی رہشونی ءَ ہوار یک مزنیں ادیب و زبان زانت و آزمانکار و شاعرے ہم است ات کہ آئی ءَ وتی بے بہائیں کاراں گوں بلوچ ءِ لبزانک ءَ کتابی دروشمی ءَ ہژدہ گران بہائیں مڈی وتی پشت ءَ پش گپتگ و نمیران بوت کہ آہانی تہا استاد ءِ لہتیں بے بہائیں کتاب ایش انت: گلکار و چتنکار، بلوچی زبان ءِ آکبت، گندامیں سرزمین، ہون ءِ ہوشام، ساچان و ساہتو، ترانگانی بنزہ، آس و آسیگ، بلوچی زبان و لبزانک، انگریں واہگ۔ و شہید صبا دشتیاری پہ بلوچ ءِ وانگ و زانگ ءَ کتابی چاگردے ہم دیم آرگ ءِ واستہ یک مزنیں ٹیکی یے سید ہاشمی ریفرنس لائبریری ءِ رنگ ءَ اڈ دات کہ داں مرچی ءَ پہ بلوچی زبان ءُ لبزانک ءِ دیمروی ءَ وتی وس ءُ جہد ءَ کنگ ءَ انت۔ شہید ءِ مزن بالادیں کرد ءُ کار وہدے دژمن ءِ دیم ءَ چو لگگ ءَ اتاں، گڑا دژمن ءَ سگت کت نہ کتاں۔ 1 جون 2011 ءَ ماں شال ءِ دلبند ءَ آئی ءِ بالاد اچ ما جتا کت، بلے آئی ءِ پگر ءُ لیکہ داں روچے مرچی ءَ بلوچ ءِ رہشونی ءَ کنگ ءَ انت ءُ آ نمیران انت۔ سلام۔ 14 ءِ درپشوکیں ماہ ءَ صد سلام۔ دشتیاری ئیں سباہ ءَ صد سلام۔ دشتیاری ئیں سباہ ءَ صد سلام۔ صحافی نے، آپ غنڈہ گردی مت کیجیے گا۔ مجھے نہیں، مجھے بولنے، میں بولوں گا۔ میں نہیں بیٹھوں گا، میں بولوں گا۔ مجھے یہ آزادی ہے، میں بولوں گا، میں بالکل میں بولوں گا، میں بولوں گا، میں بولوں گا، ضرور بولوں گا، میں بولوں گا۔ تم اپنے طاقت کے گھمنڈ پر جو بھی کرتے پھرو، جو جبر کرو، جو ظلم کرو، اس جرم کا حساب تمہیں ایک دن دینا پڑے گا۔ تو پہ سرانی گڈگا زندے حیالاں کشے، پہ زندگا داشت کنے، پلا چہ بوتارانیا۔ میزریں ڈن ءُ دمگ، کوہ ءُ کپن میراث انت، بلے کدی میراث انت؟ نر مزارانی پدا، شل ءُ وکابانی پدا۔ جنگ نہ کنے، چتو تئی میراث انت؟ صبا دشتیاری چوناہا بلوچی لبزانک ءَ گوں دلجمی ءَ، گوں دلپاکی ءَ کہ پڑا کہ کپیت، آ 1982 ءِ زمانگ ءَ، ایشی چہ پیش کسے ہا عربی مدرسہ کسے وانی اور فارسی کسے وانی تاکہ 4 سال ءَ کسے کراچی ءِ قاضی فرہنگ ءَ اور داد دہلوی ءَ چہ باز اثرمند کسے بیتے اور داد دشتیاری ءِ نام ءِ سرا اردو ءَ ہم شاعری کن۔ صبا صاحب اگاں ہما مردم ببوتیں کہ چہ مالی پور گریکس ءَ چہ کراچی ءَ پیداک ات ءُ حیدرآباد دکن ءِ مردمانی صحبت، ہماہانی نند ءُ نیاد، شیروانی، پد چوڑیدار، پجامہ، حالانکہ وانندہ ایں، ہما زمانگ ءَ وانندہ ایں، زانندگیں مردمے۔ چون ہمے چاگرد ءَ کہ استیں، دو قسم ءِ مردم بینت۔ یکے ہما کہ مردمانی تہا وتا جاگہ دینت۔ ما اے پڑ ءَ گوشگ ءَ ایں کہ ہما کردارانی تہا، ہما کہ مردمانی تہا گیشتر نامدار بنت، آیانی تہا دو مردم بیاں۔ یکے ہما کہ آ مردمانی تہا وتا جاگہ دات کناں، چہ وتی کاراں، چہ وتی کرداں، چہ وتی شریاں۔ دومی ہما مردم کہ آ مردمانی دلانی تہا وتارا جاگہ دیاں۔ تو واجہ صبا ہما دومی مردمے کہ آئی ءَ مردمانی دلانی تہا وتارا جاگہ داتا بیتا۔ بلے صبا ءِ کسہ بلوچ ءِ گوما لنک نہ انت۔ 30 سال ءَ تک کہ صبا اردو شاعری کنگا ایں، اردو وانگا ایں، اسلامیات ءِ مردمے، فلسفہ ءِ مردمے، بلے بلوچی ءِ مردم نہ انت۔ صبا ءَ را اگاں چیزے نمیران کن یا نمیران کتگ ئے کہ مرچی ما صبا ءِ کسہ کنگا آں، صبا ءَ ڈسکس کنگا آں، صبا ءَ جیڑگا آں، صبا ءِ کسہ ءَ مزید شوہازگا آں، منی ہیالا صبا ءِ بلوچ بوگ ءِ کسہ انت کہ صبا وتی کسہ ءَ را بلوچ کنت ءُ دیما روت انت۔ صبا اگاں وتی پیشیگیں رنگ ءُ داب ءَ بوتیں، بوت کت کن یک جاگہے، یک مقامے بوتگ ات، بلے بلوچ ءِ کسہ ءِ توکا آئی رنگ ءَ نمیران نہ بوتگ ات۔ منی واجہ صبا دشتیاری گوشے یا شہید قندیل گوشے، گوں آئی ءَ نزیکی ہما زمانگ ءَ بوتگ کہ ما بلوچی لبزانک ءِ کار ءَ بوتگاں۔ آ وہدی چہ شال ءَ یونیورسٹی ءَ اتک ءَ 3 ماہ ءِ موکل ءَ ادا، گڑا آئی ءِ کار ہمے بوتگ کہ ملیر، لیاری ءُ کاٹور ءِ ہنداں آئی ءَ بلوچی کورس کنائینتا بیتا۔ تو ہمے کورسانی سوال و جواب ہما کہ ایک امتحانی چی آں، آئینی تیار کنگا پدا گڑا اتکا ما اکرم حیدران کرن ہمودا منا ملاقات بیتا، اولی رندا کہ استیں بلوچی لبزانک ءِ آفیسا کہ استیں ما ڈیک وارتا۔ 82 آئی ءِ زمانگ ءَ یک انچیں چرے ءَ، یک انچیں بدلی ءَ، یک انچیں آشوبی ءَ کہ یک نیمگے عابد آسکانی آئی ءَ را اے سکین ءَ دات کہ بلوچی ءِ دیما بیا، دومی علی محمد بلم اور واجہ عبداللہ جان جمالدینی آئی ءَ را اے سکین دات۔ اول سرا 82 ءَ کہ شالا کئیت تو ہاں، اول سرا گپ نہ جاں بلوچی ءَ، بلکہ بعد شکل ءَ اے گپ اردو ءَ باں، او آ بلوچی لبزانک بگندے آ یک انچیں لوگے ءَ پیدا بی کہ اودا ردی کہ تو بانل دشتیاری، تو ممتاز بیگم ءِ، سید ہاشمی ءِ لوگ بانک ءِ، آ یک انچیں ساہگے، یک انچیں میتگے، یک انچیں موسمے ءَ ودی بی کہ آ اودا بلوچی کہ استیں، ہر نیمگ ءَ بلوچی، او بلوچی لبزانک ءَ بوگ ءَ، بلے چونکہ صبا دشتیاری آ وہدی سک باز چہ بلوچی ءَ دور ءَ۔ وہدے کہ واجہ صبا دشتیاری بلوچی، بلوچ و بلوچستان ءِ پڑا کہ استیں آئی ءَ چم شانک داتگاں، تہ آئی ءَ اے چاگرد ءَ را ہم کہ استیں ارتی ءَ چارتا، تاں ایشی جولانکیاں سر بیتا۔ آئی ءَ کہ استیں اے چیز مارتا کہ کجا نزوریاں او کجا کہ استیں ہما نزوری چہ پیما دیر کنگ بنت انت۔ پمشکا آئی ءَ کہ استیں علمی بنیاد ءَ یا تو گوشت کنے کہ علمی بنیاد ءَ ہما چیز کہ استیں، ہما پڑا کار شروع کتا۔ آئی ءَ مارتا کہ بلوچ چاگرد ءَ کہ استیں، چونکہ ایک کرن علم و زانت ءِ کرن ءِ، اے کرن کہ استیں، پیسریگیں وڑا چیز وت سرا یل نہ باں، تو باید انت کہ ادارہ جوڑ کنگ بہ باں، ادارہانی بنیاد ءَ کار کنگ بہ بی۔ پمشکا کہ استیں آئی وتی کوشش ہمے بیتا کہ یک ادارہ جوڑ کنگ بہ بی و ادارہ بنیاد ءَ کہ استیں اے چیز دیما برگ بہ باں۔ و سید ہاشمی ریفرنس لائبریری کہ استیں آئی ءِ ہمے پگر ءِ بنیاد ایں۔ اے پگر ءِ بنیاد ءَ آئی ءَ کہ استیں زبان سرا، بلوچی زبان سرا، بلوچ تاریخ سرا و بلوچ چاگرد سرا آئی ءَ کار دیما برتا۔ تو ادا شال ءَ 82 ءَ آئی ءَ را اول سرا ریڈیو ءَ بلوچی پروگرام کسے کتگ۔ پدا ماہتاک بلوچی ءَ عبداللہ جان جمالدینی ءِ گوشگ ءَ گوں عبداللہ بندیگ ءَ نزیک بیت و کار کا ماہتاک بلوچی۔ اے ماہتاک بلوچی ءِ ہما دور ءَ چونکہ صبا دشتیاری ءَ لبزانک ونتگ ءَ، لبزانک ءَ اے زانتگ ءَ بلوچی ءَ رند ءَ اتکگ ءَ۔ تو بلوچی ءِ رند ءَ آیگ ءِ گوما بس انچو نہ اتکگ ءَ، ادا ہزاراں مردماں قرن زمانگ بلوچی نام ءِ سرا گوازینتگ ءَ، بلے آیانی کہت ءَ بلوچی ءَ ہچ نیست ءَ۔ صبا دشتیاری ءَ کسانیں وہدی ءَ کسانیں مدتے ءَ بلوچی زبان اور بلوچ راج ءِ درد ءَ را انچو سما کسے کن۔ واجہ سکیں خوبصورتیں انسانے اور آئی فکری بالادگی، فکری بالادگی اور راستی اور ہما تچکی کہ ما واجہ اور انو منا ہر رنگیں انسان گندگا نہ۔ آئی ءَ را بلوچی انڈیکسانی سرا کار، آئی ءَ بلوچی تاک و ماہتاکانی راجدپتر ءِ، بندپتر ءِ سرا کہ استیں کار، آئی ءَ ہما کاراں کہ آیاں ادارہ کناں، آئی ءَ تہنا ایوکی ءَ نادراہی ءَ کہ استیں کتگ اتنت اور آئی ءَ را آزمانک کہ استیں نبشتہ کہ استیں کتگ ءَ تو آئی ءَ بلکیں شاعری ہم آئی ءَ گورے ایر بکناں تو آئی ءَ سید ہاشمی ریفرنس لائبریری کراچی ءَ آئی ءِ بنجل ایر کنگ و بلوچ ءَ را چہ آئی ءِ زہتگیں یا برتگیں یا گار کرتگیں یا بیگواہ کرتگیں ہما تاک و ماہتاک مرچی ہمائی ءِ منت ءَ کہ استیں زانگ باں کہ ما مرچی زانیں کہ زمانہ چونیں تاکے بیتا، نوکیں دور چونیں تاکے بیتا، گوشن تہا لبزانک یا زمانگ ءِ گپ و تران چونیں بیتا۔ تو اے 82 ءَ اتکگیں یک ستک دلے، یک عاشقی ءِ کہ آئی ءِ دل و نیت و وابانی تہا، بلکہ صبا ایوکا ہمے کار خون کسے بکتینا آ بلوچی لبزانک ءَ تاکہ دیرا یات کرتگا۔ دومی کہ واجہ سیاسی جاور کستیں وہدے کہ اکبر بگٹی ءِ شہادت ءَ چہ پد یا ایشی ءَ چہ کم ساری ءَ چہ پد کستیں بلوچستان ءِ توکا کہ سیاسی جاور کستیں مانگیشان بوان بنت تو گڑا واجہ چہ سیاسی جاوراں چہ متاثر بیت اور ہما سیاسی جاورانی متاثر بوگا واجہ کستیں پولیٹیکلی ایکٹیو بیت۔ من کہ لاسٹ ءَ تقریباً چندے سال ءَ واجہ پولیٹیکلی سک باز ایکٹیو بیت۔ واجہ کستیں درائیں مطلب چیاں روتیں، ریلیاں روتیں، گوں آ دورا ریلی بھی سک باز کشگ آ ٹائم ءَ۔ واجہ ریلیانی توکا روتیں، گوں واجہ تقریر بھی کن، واجہ کستیں پروٹسٹ بھی کن، پروٹسٹاں گوں گوں او بازیں چیزاں گوں واجہ شامل انت اے ٹائم ءَ۔ اور واجہ کستیں وتی ہما کہ فکری خیال ءَ گوشے، لیکہ ءَ گوشے، آئی توکا سک باز کستیں کلیئر بیت اے معاملہ ءَ۔ صبا ءِ شوقی ایش ات کہ صبا ءَ جلدی مارت اے چیز ءَ را۔ صبا ءَ اے چیز ءَ را جلدی مارت کہ منا وتی قصہ کجام نیمگ ءَ آرگی انت۔ صبا کہ 80 ءَ دیم پہ بلوچی ءَ کیت انت، گڑا سرجم ءَ دیم پہ بلوچی ءَ کیت انت، پہ بلوچ، بلوچی و بلوچستان و 2006 ءَ پد صبا صاحب کہ سیاسی چست و ایرانی توکا گون بی، گشتانک داں یا کہ نعرہ جنگ ءِ بابت ءَ گیشتر کہ صبا صاحب ءَ نعرہ جتا۔ صبا صاحب ہمیش ات۔ صبا صاحب ءَ را ہمے چیز نمیران کنت کہ صبا صاحب وتی قصہ ءَ را بلوچ ءِ قصہ کنت و دیما کیت انت۔ آئی ءِ واب، آئی ءِ مہر، آئی ءِ واہگ، آئی ءِ عشق گڈی وہد ءَ بلوچ، بلوچی و بلوچستان ات۔ تو اے وہدا بلوچ ءَ دوستی و مہر لوٹی، اے وہدا بلوچ ءَ اتحاد و ہمسنتی و یکجائی و ہوری لوٹی۔ بلے آئی ءِ علمی کارانی پجیا مردماناں کہ استیں سیاسی شعور دئیگ واسطہ ہم جہد کتا۔ آئی ءَ زانتا کہ سیاست چہ چاگرد ءَ جتا نہ انت، پرچا کہ مئے کرا یک تصورے ایش انت کہ ہما مردم کہ استیں علمی بنیاد ءَ کار کنگ ءَ آیاں یا لبزانکی بنیاد ءَ کار کنگ ءَ آیاں گوں سیاست ءَ ہچ وڑیں کار مہ بیتیں، بلے چون انت؟ انچو کہ لبزانک چاگرد ءِ سرا وتی اثر ءَ دور دنت، ہمے پیما کہ علم چاگرد ءِ سرا وتی اثر ءَ دور دنت، ہمے پیما سیاست کہ است انت چاگرد ءِ سرا، تئی علم ءِ سرا، تئی لبزانک ءِ سرا، درستینانی سرا وتی اثر ءَ دور دنت۔ وہدے تو سیاسی پڑا کہ استیں پہکا ڈالچار کنے یا درگزر کنے کہ تو گوشے آئی گوں منا کار نے، گڑا تئی اے جہد، علمی جہد، تئی لبزانکی جہد، اے ہم کہ استیں، ہمائی ارجان بنت انت دیمترا۔ تو اے مارشت بیتگاں واجہ صبا دشتیاری ءِ، ہمے مارشتانی بنیاد ءَ کہ استیں آئی ءَ پدا دومی پڑ گچین کتا کہ تچکا برو جہد پڑا بوشتیت انت و وتی ہبرا بکنت انت۔ و چوش کہ واجہ سک باز دھمکی بھی رسی اور سک باز مردم گوشنت کہ رو کشے بھی باز مردم گوشنت، سنگت گوشنت کہ واجہ تو چوش کہ یک بلائیں ہستی ئے تو قوم واسطہ، تو چوش کہ لائبریری واسطہ کارا ئے، ادب واسطہ کارا ئے، تو سک باز کار کنگا ئے، اگر تو احتیاط بکنے اور بہتر بیتے تو، لیکن واجہ کسی گپاں گوش نداری اور واجہ کہ وتی ہما کہ لیکہ کہ وتی فکر کہ داشتگا، ہما فکر مطابقا کہ آئی کہ ہما کہ جہد و جہد، آ وتی ہما جہد و جہدانی مطابقا کسے کار کرتے۔ وت باز رندا گوشتگی کہ وہدے کہ یک دانشورے وتی چاگرد ءِ ظلم و زوراکیاں گندی و دیما مکنزی یا توار چست مکاں، تو آئی دانشوری کہ استیں منی دانشوری ءَ منی سر پر نہ بیت۔ اے آئی بنیادی گپ بیتا و باز رندا اے گپ آئی ءَ کتا۔ و منی دزبندی گوں کلیں سیاسی حزب و پارٹی و سنگتاں و دانشوراں ہمیش انت کہ اے وہدا اگاں اتحاد نہ بوتاں، گڑا تاریخ آیاں کدی نہ بخشیت۔ چہ تاریخ کسی گوں ریارو نہ کاں، تاریخ وتی فیصلہ ءَ کاں۔ کہ زی تئی ضرورت بیتا یک جاگہ تو نہ بوتگے، مرچی گریوگ ترا کار نہ دنت۔ صبا ءَ را اگاں چیزے نمیران کاں یا نمیران کتگ ئے کہ مرچی ما صبا ءِ قصہ کنگا آں، صبا ءَ ڈسکس کنگا آں، صبا ءَ جیڑگا آں، صبا ءِ قصہ ءَ مزید شوہازگا آں، منی ہیالا صبا ءِ بلوچ بوگ ءِ قصہ انت کہ صبا وتی قصہ ءَ را بلوچ کنت ءُ دیما روت انت۔ صبا اگاں وتی پیشیگیں رنگ ءُ داب ءَ بوتیں بوت کت کن یک جاگہے یک مقامے ءَ بوتگ ات، بلے بلوچ ءِ قصہ ءِ توکا آئی رنگ ءَ نمیران نہ بوتگ۔ واجہ وتی کلاس ختم کتگ ءَ، واجہ ات، واجہ کستیں چو گل ءَ وش ءَ سکیں شوقی موڈے ءَ، ہر ٹائم ءَ گیشتر واجہ کستیں یک شوقی موڈے ءِ توکا بوتگ، گنگنائینگ ءَ ایں، مزاق ءَ ایں، کندگ ءَ ایں۔ آ روچ ءَ بھی ہمے رنگ ءَ کندگ ءَ وش ءَ گل ءَ۔ تو ما چہ تنچ کستیں در اتکیں۔ تو ہمودا یک گانے گوشگ ءَ گنگنائینگ ءَ بار بار منا ہما گانا انگہ یاد آیگ ءَ نہ ایں، بلے چوشکہ پدا ما چداں چہ در اتکیں، چداں چہ ما، من وتی ہیڈ فون جتاں، چی یے چوشکہ واک ما کناں کو شتو بازار سامان گپتاں، پدا کسے رکشہ گپت، پدا واپس ما کمرہ اتکا، اے کسے روٹین ءَ واجہ۔ تو ما سریاب ءَ کسے رواناں، واجہ وتی حساب ءَ واک کنانے اور منا تک یاد بی کہ واجہ فون سر گپ ءَ من کسے ہیڈ فون جنگے جتگے تا من کسے گانا گوشدار کہتا ما واک ءَ اتیں۔ او سنجرانی اسٹریٹ ءِ کرا کسے واجہ سرا پشتا چہ حملہ بوت تو دو مردم اتاں، یک مردمے دیما سائیکل سرا اور یک مردمے پشتا واجہ کسے تیر جا، شش پنچ تیر تقریباً ہمے قدر جتے واجہ کسے کپ۔ پدا اے مرد کسے دپ شو موٹر سائیکل سوار بوتے۔ من کسے واجہ چست کو، واجہ کسے اے ٹائما بالکل اور ہلاس آ واجہ۔ 14 ءِ درپشوکیں ماہ ءَ صد سلام۔ 14 ءِ درپشوکیں ماہ ءَ صد سلام۔ دشتیاری ئیں سباہ ءَ صد سلام۔ دشتیاری ئیں سباہ ءَ صد سلام۔